Asmini kana غير شوال سوالنا غير الشارع
يديري شرد وشصور هذي ينتهي وصلنا يديري شرد وشصور سسمع غزلكي قرحان بتلغنى نسنا بشوش أصبار ليكي سلمحان يسم مركن لقل زقور عرومي لو عن قريز وي وي مسيو
زنوان ثموت قلة شنوان وي وي مسيو مسيو وي وي مسيو وي وي مسيو مسيو وي وي مسيو Azul Flowen. Chers auditeurs, chères auditrices, bonsoir et bienvenue sur la plus rebelle des radios, Radio Canu. Bienvenue à votre émission Berbère sans frontières. وساد مس علي إذفلون لو جروب إذفلون دويني دي فرارين نغدويني ولا نتج سقاس 77 دي enfin en Kabylie. Bonsoir donc Dalil et bonsoir à Célia, bonsoir à Ali Flawen, bonsoir Karim et bonsoir à notre animateur Ali aussi. Azul. Azul Flawen. Azul Sileli, Azul Dalil, Azul Célia, Azul est notre invité Ali Flaoun, Azul c'est Karim, Azul ياكم مسفليدين تمسفليدين عندما تفهم نسمح سيسم دا مذاقي دي مدينة نيليون ستاوي الراديو ستاوي الانترنت sur www.radiocanu.org vers 20 ثغمر ندونيس. Merci à Sileli. Si mécanique تفدا تصانيميدنا. Mais ça change. Ça change. Ah. Allez, ça fait plaisir. Ça fait plaisir, une voix féminine, une deuxième d'ailleurs qui est à côté, qui va venir bientôt. Donc, Sinera Zoulatili, Sophie SM, bienvenue. C'est un grand plaisir de t'accueillir dans l'émission. J'espère que ça sera un CDI
On verra, on va s'occuper de toi. السيني غازولي علي غزول مثلا علي ماشي كشيني دا علي كني يعجب غازولي علي bonsoir غريب c'est très très rare de le voir ici mais apparemment ces derniers temps ce qui est le visa ça me sauce donc ça va السيني غازولي كريم كيما ثنا كريم زلفلاك Merci. bienvenue à toi Zolflak, j'ai un plaisir de te voir. C'est l'invitation à Guinée. C'est un plaisir de venir aussi de voir Dalir pour refaire la différence et de on parlait de Dalir. C'est un plaisir d'assister à cette mission, à cette émission plutôt, et de SNSL, surtout son combat aussi identitaire. Parce que tant c'est des Kanansa, tant c'est de Nescochras à Guinée. Sans. D'accord, c'est chacun. Bon. Voilà, Sini Razouli Dali, Ali Flaoun, un artiste qu'on aime bien. Vraiment, c'est un mythe de la chanson contestataire. Le texte engagé, très connu. Un mythe, peut-être non. Ah, nous pour nous, tu es un mythe de la chanson contestataire. Voilà, les textes parlent pour toi, mon ami. D'accord. Voilà. Azul Flak et Sophie, c'est bienvenue pour la première fois ici dans les studios. merci. ونعرض إذا عرضا ومازال خرازات أمرهاث يباس أذيلين وذي خدمني ذي ثربات ذي فلاون أما زايراجو un guitariste, un excellent guitariste, c'est pas parce que نخدم كان راسي تشكره بلا ما تسوغ الحسن زيان يقلان دي كندا تودرس دي جي شفا إلهان ولا الحسن ديونيك سعان ثيرا يقرزن كان قال ستروميث لا ينبل بلوم ما شاطسي قلنا من تا دونك ما تبغيض إميد نسدوكل أم الحسن أم الظاهر أم لان وياض ناضني خدمني هنا ذاني ديف كان ما تبغيض أوذم وين نخدم كيلك بار إن كان ولا أطاسي قلان أما ذي المزيان لان ممدي قديما وزرغارة يا ان بروبليم إلا يون شغل كني قوم غاد فهم ذكرى قمدالن il a quasi parolier, compositeur, musicien, arrangeur et en même temps chanteur. C'est pas vrai. On ne peut pas. ولا ذا خمرت هنوض ويزمنات يثبنوا يون وحدس. Il faut un maçon, il faut un électricien, il faut un plombier, il faut et ainsi de suite. De façon et il faut un architecte aussi. Pour avoir une belle maison. Donc ولا ذي الشنا لان وقاعد يخدمنا كام وي مي دروس ماضي دونك نكون رسمي نبدا ديك سكواس 77 نملال دي 3 يدنا من كل يوم يفكاد ثاموسنينس يوم يفكاد اسفرو يوم يفكاد يفسنس لا جيتار وهذا يفكاد اللحن ينس ان انتربريت فوالا سكي افي si je peux appeler la beauté du groupe Iflaou. Justement, on va juste finir le tour de table. Ah oui, voilà, je vais terminer Célia, donc qui rejoint l'équipe également. Et puis, bien sûr, on ne va pas oublier, parce que Fardela, elle pensait que je l'avais oublié, mais je ne l'ai pas oublié, on n'a pas fini le tour de table. Donc, Al-Sénéra Zoli Fardela et Akoud Dihiya, c'est deux filles également qui nous aident sur les pages et pour gérer un petit peu la radio. Fardela, c'est Toulouse. Fardela, c'est Toulouse. Donc, voilà. Comme je l'avais dit, il y avait une voix féminine, mais je parlais sur le plateau. Donc, Fardela, elle est dans le monde en entier. Voilà, dans le monde entier. Donc, on se fait satas. Fardela, تقدم سيدنا. Exactement. Ah ouais, je كان شي قاعد المساج نيدين كي دارجاز لا ماشي. Donc voilà, je rectifie le tir. Assine Azul Deheya d'ailleurs, Michelet, même c'est une poétesse, elle va apporter beaucoup. Elle sera avec nous dans les prochaines émissions, elle fera des interviews. Donc voilà, donc bienvenue à elle aussi.
Ouais, du coup, on se retrouve avec. Ça fait plaisir. Avec beaucoup de filles. Ouais, je crois que tu vas prendre perpète. La semaine prochaine, t'es plus là. Voilà, donc Ali, donc on va revenir justement par rapport à tes débuts. On aimerait un peu connaître un peu tes débuts. Voilà, comment tu t'es lancé, combien t'as d'albums. سؤال اكيد تقصير يعني قبل نبداو ماشي sur la vie privée تاكد با وانا يا حبيب كلنا تاع نربي دي شغليس او فنان مسلاي استقباليت وي وقيلا ثقي راديو تقباليت تدويلت نقبايليت فوالا تدويلت راديو نسن داكور تدويلت تقبيلت ساعه الحق عليها صحيح تدويلت داكور une émission استقباليت ما عندنا لي زارمينيان سان اون ترونش سنسلايت نسن كان راه خدمن سوا شراويني دي عدان كان هذه خدمتها مسلايتينس فولا ما نقيم كان يعني تعطي الغرا قوال في الشغل قد نتمسلايت الدرا تمسلايت النق ما إلا تنخدم راه نكوني ينيد منهم راه تيخدمن وتفضل منها راه تيخدم زمرة دافضونا راه تيكملن راه تيغضلن دونك إلاق أو فان إذ نكوني إقلاق نبد أرث مسلايت النق إيوكن أدر في ديمانيس إيوكن أي نسعى غزال هذايا أحسب شو غادي يدير لا هذا الحق با بروبليم هو كان زواج فاكن عليه خطر ولا دار ديوات النظام لا لن شراوسان دار ديوات النظام ودرا اولاكي باسكو داين يشغبن مي نورمالمون القانون الراديو يجي يلاق نص تروميس نص تقبايليت ولا شو غادي مي الزمالة نو خاطر شو غار لي زوديتور يمسفليز تذويلت ثورا كنا تعدي زرده قاعد يسمح سيسن ذيروميا اكثر القبايل ثقيا دونك سي نورمال ما قادنا خاطر سناس دوال ديسلين يقال تيفهم سناس دوال الحق ذا لينك ما قادنا لنا قاد مسينا مليح ذا قبيله ثقيا تبع تذويل تاقي ابدا مشطاح مشطاح ما مقرن انا مقرن السنه ثقفيلي مليح كاينين سنه 12 ذاك ديال اليوم ثورة 17 سنه نخدم تذويل تاقي قارن دمولا شوالي في ذي الوقت راه مسلاي ثاق تشطح ستروميس شحال نخدم ذاك تذويلين نهضر حاجه نستقبايليت إلها نكينيش بريفير نمسلاي استقبايليت ذا شو كرا قارن ولا شو غالف ولا شو غالف ترى اين انيك ساعه نزل اكثر ذين ردنيني ذين هاد نسفهم فين ولا ديما ما بغانا غير تسقسين اما استقبايليت اما استروميت دونك ليسونسيال لو بلوز امبورطون c'est de présenter la chose telle qu'elle est ومثل الناس فاهمين ماشي دابل ميرسي علي ولا دليل نسلد أهاس السنة 37 نعلي وقبل نبدو تذويلت زيون الالبوم يقرزنا طاس ملي تخدمض امشي تخدمض عليه الالبوم جيميد نسلا كثورة جوستومون وي يجوجي الانجليز ما تشفى ما يسمع تو وقيد c'est le premier album donc du lancement du groupe c'était en 77-78 donc ماشي كي تيخدم وحدي اول عدا ديك سديته زويره الذي ثلاثه تربعت خاطر ذي الوقت النيل on n'avait aucun moyen d'expression en dehors de la chanson. On n'avait pas un journal où on pouvait s'exprimer parce que il y avait un journal unique, le Moudjahid, des Mours, sur Winkani Glen, et puis Melekran Vela Diner, il des Gorbel. La radio, c'était la même chose. D'ailleurs, il y avait une période où
تبدو في 6 الصباح لما 12 تقفل 6 8 على 10 دقيقة. Le confinement. Pire. Donc, le seul moyen qu'on avait comme expression, c'était bien la chanson et le message. Honnêtement, il passait très très bien parce qu'il me donne des doufaines. ومراسلن ورسعان جورنال ورسعان راديو ورسعان تلفزيون سوا شنا إقلال. Maintenant, dès le waqt aussi, il fallait trouver des chanteurs, des groupes qui ont eu l'idée de faire le travail dans ce sens. Donc, effectivement, il y a le groupe Iflaoun. Voilà pourquoi l'idée, tout à fait au début de la carrière, d'il y a plus de 40 ans maintenant, qui est venue. Voilà. Et puis voilà. Justement, على فنر ديال لقد فضي مذانين يا رند هننسن شنو نميرن ماشي كان دار دهنسي لقد فضي مذانين يسعن سيسات سوا كنا شنو الوقت ني اين شنو مذيرن هكا لا ديال الوقت ني يعني ولما نتسدرنا على طاسين مذانين اما كنيك قارن الصروميت يون افي بوكو ديال الوقت ني qui ont travaillé dans l'ombre. Mais ils ont fait beaucoup. تقرر بن محمد والسنارة وتقرر بالحنفي فلاس يعفو ربي والسنارة نورد دينار النظام كاتب ياسين يخدم يعني يتوسل مليح بعدا ذاكي ديال اوروب يسفك نزال ولا يتمر تتواصل ما يتمرش في كندا. Bref, c'est une parenthèse. Donc, il va avec Dénir, effectivement, l'un, oui, Ikradmen, Zachou, de Canada, j'étais pas exposé au public. Alors, il fallait quelqu'un qui va présenter tout ce travail de combat, de recherche, culturelle autre. Ben heureusement, il y avait des groupes et des chanteurs qui ont accepté et qui ont eu le courage de le faire, surtout des Loursinir, parce que c'était pas évident, et les capacités de faire aussi. Sinon, un chanteur wahidis, excusez-moi, mais ils sont vraiment... je ne sais même pas si on peut les compter sur le bout des doigts, de ceux qui ont les capacités de tout faire eux-mêmes. Je précise bien, de tout faire eux-mêmes. On a de très bons interprètes, mais à il n'écrit pas, il n'a pas une belle poésie entre ses doigts. Donc, ailleurs, l'un يخدم تمدياس حسن الزيان بالحنفي بالمحمد محيا فلاسيا فوربي. Eh ben, moi, qu'est-ce que je fais? Alors, حضر محيا سينا محيا لنا جديد من السي محمد لنا جديد من الشيخ محمد الحسين الشيخ محمد الحسين ناصر محمد قاسم يوسف قاسم طاسيقلان sauf que دروس قمدان دي تمسلاين في اللسن ستيد تعليم مد ندم لا جينيراسيون ثاسو ثانين ونيمان لي زاني 70 انا في تزليت نتقبايلي تنتيزت انا ذيك مسلاين اما ذوك زاوان لا ميلودي اما دي لونغاجمون ولا ذي الروح وي لام وي ثورة ذينا سمح لي الشيخ علي à chaque époque c'est des époques tu vois c'est des étapes دي الوقت الني ونسينا راه نشنو كاني وكنا نشنو ما نساد نشنو باسكو ذاق نشنو
Voilà, on vient chanter pour chanter et pour transmettre un message, pour... il y a un travail qu'on devait faire et on l'avait fait, malgré les difficultés, malgré les inconvénients et tout ce que tu veux. Bon, il y a eu d'autres étapes, d'autres époques et périodes. يعني كنا ندير المزيان écoute تعنين ايبي دايا مي ماشي داينا تسلل ماشي على ذي شنان تقبايليت يا با يونيكمون دون لا شونسون كابيله روح استفض ذاكي كان دي فرنسا مرض براسانس برال تربع ثنين سير كلي اروي ذي قلانتورا ثورة وتكسر يونا في 10 أنا في 20 يكشفان يمزورة براسانس برال شارلز نافور انسي سويت وي دونك ماشي سوا غورنا غير فيلا ذي الدنيس مرة ذي الوقت يقبدل سكي في من كل وقت سي با ولا الناس امشي ديفكا وزم سوا علي مي شو غادي نك غاسك الوقت يبدل معناه كني ذوي يرفد نطاس معناه كني ذوي يرفد نطاس صغور علي فلاون ناس الجروبي فلاون سومثا ذا شو باغي تسقسي علي سي بارابور لي ديبي ندغلانون زرير ذاك نكون شنام ذوي شنان dans le milieu universitaire vous étiez invité par les notamment par les comités de cité. Est-ce que زيك اللي يسهل الحال وكنا تشنوض ناثورة باش يوكنا نكملوا sur la même longueur d'onde. Est-ce que vous تسمح حسيسن est-ce que l'oreille musicale تبدلنا غلا? Oui. Alors là il y a deux questions. Effectivement. est-ce que ذي الوقت اللي سهل ان شنو ناثورة يدغشنا ثم حديثة كان évidemment des سنات نتسواعين deux époques وسنين يوارن شنو خطر لن وذغ حقفن qui nous empêche allez الوقت pas une fois pas deux on descend sur scène on est entouré de flics quoi يعني هذه القبائل un marquage individuel. Et comment تلقيتين النعش ماشي حد يغدي يحكن دونك دون سو سونس يوار يمرت بار كونتر يسهل لي ميرن يشنا يمدانا نفوزن يوكنا السلن دونك يسهل يوكنا نشنوط لو ميساج il passait très très bien بار كونتر ثورة يسهل يوكنا تشنوط زمرضا ديني ضاين تبغيض ولاش وين راك ما يحقفن بار كونتر يواري وكنا تشنوض ماشي تنسالم دي سلن راك مدي فاهمن فوالا لا ديفيرونس واسكالي سي ان اكس ثلميرث علي الدينير كان باللي تذول تاقي ماشي نكون كان ياخذ من تذولت ماشي كنا دي سقسايين يمسفلي ذا دي سمح سيسن زمرنا تسكين تفكين يسقسين سنيدا الكونت فيسبوك دليل مخلوفي قلاغ سري ذينا ذي الوقت روايض ادنسل ذيغنا علي نفرس تاكونيتي ساساكي ادنسل يكران 30 سري فارس كان فارس ثسن لسك وسن انا صفر في مازال أكيد أدن استعفوسي وثن تزليت ماشي ضاوي سيما هذا هكذا شيني سني تراينيك يربيك يربح ويمسفلي ذا ندهكين استقسين سن سور فيسبوك دو دليل ودنو غال غروين يربح الطيجنا غيولي شديتنا تكلان الطيجنا غيولي شديتنا تكلان يا رجلنا سايت وثنا يا رجلنا روح الناس ديفا يا رجلنا سايت وثنا يا رجلنا يم في الناس
يفاق يا الجنة زاير تمر تنفاق يا الجنة ذكر ويقر جاي ساق يا الجنة زاير تمر تنفاق يا الجنة الروح في الناس يفاق
نسبك يثماو نسارم يدمو بحري ثمر ثاين بغى الخزمة سول زدقنا التالي عقل نسبك يثماو نسارم يدمو بحري ثمر ثاين بغى الخزمة سول زدقنا التالي يكون غيت شان ذي الغربة نخدمو ريبان سالم نخدمو ريبان سالم يكون غيت شان ذي الغربة نخدمو ريبان سالم نخدمو ريبان سالم تبيري بواس هاد يرزو غفي دورار هادي وانا كويت ماس سنحكو سبان المرار وقلندي تبيري بواس هاد يرزو غفي دورار هادي وانا كويت ماس سنحكو سبان المرار نقول زقرا غتيلاس للمنفور الزغسي مراد للمنفور الزغسي مراد نقول زقرا غتيلاس للمنفور الزغسي مراد للمنفور الزغسي مراد شيد الجحا ينجح تمراغي غي الصوغان نرغولي تشور يقدح النرمي يوغي ذيان ماشي دا الجحا ينجح تمراغي غي الصوغان نرغولي تشور يقدح النرمي يوغي ذيان يمبوسين بغا نفرح ورزن تلقى يوتسي فسن ورزن تلقى يوتسي فسن يمبوسين بغا نفرح ورزن تلقى يوتسي فسن ورزن تلقى يوتسي فسن غاذ قضع غنياس ولو يترقو ثمور السلام كان كلاس من مرد ثلي ثبور وجي غاذ قضع غنياس ولو يترقو ثمور السلام كان يلاس من مرد ثلي ثبور غاف غريب ديالي واس هذيا في الفني تمدور هذيا في الفني تمدور غاف غريب ديالي واس هذيا في الفني تمدور هذيا في الفني تمدور
سيستي وثوياس النونات وجات صبار النونات وجات صبار ونزاز تسكت حراس صالحق تسات وعار صالحق تسات وعار سيك سحفا غير ربي ناس ما تورات شدها يطار سيك سحفا غير ربي ناس ما تورات شدها يطار فاللي تزنزونا ذي ضاس اللي رميت الزفت وصار رميت الزفت وصار ورد سمو غثيات ولما كسب وزن الشار لما كسب وزن الشار فيك سحفا غير ربي ناس بتسورات شدها يتصار سيك سحفا غير ربي ناس بتسورات شدها يتصار ولسان غوري ديكراس تجي غازدي لمقار تجي غازدي لمقار أزملان ويا بغراس السفا غريبي تقطار السفا غريبي تقطار سيك سحفا غير ربي ناس بتسورات شدها يتصار سيك سحفا غير ربي ناس بتسورات شدها يتصار تغيمام بنام وناس القانونك نتعصر قانونك نتعصر شويق تهدر تماس امي موقع تغينطار امي موقع تغينطار سيك سحفا غير ربي ناس بتسورات شدها يتصار سيك سحفا غير ربي ناس بتسورات شدها يتصار أيما تسويع تترس اللي غادي كفو حبار اللي غادي كفو حبار اشتغدا فرنوس ثلاث الهمك واثر طقار الهمك واثر طقار يدوضاغ مراد يكاس ويشهان ويضاتي صار الدوضاغ مراد يكاس ويشهان ويضاتي صار
زيد ويا ويس أخلي مكران شبور يغادي واسقين فاشي يسقي ودوسيس أرزق البشير تنقزم تزليتاكي أزد نسل كاكي أرزقال نغازد نسل السري ديال غا صغورة عليه قلان ذا كيدنا وقبل دنسلي زلاتيناكي نغدا نفارس ساكي علي يدفلاون ان مونيمون دو لا شانسون كابيل سي لا فيريتي دالي سي لا فيريتي et on aime bien le côté دليل ما الزمر غاد شنو تورا تزليتي كيهوان ودنا قرار شنو تزليتاكي نا ثاكي ثاني في ديال الخطريك تعجبك ديال الخطر كون مسفليدنا كون ديسمح سيسن ان بو بارتو ديال الموند علي تفلاون سور راديو كانو ليميسيون بربر سون فرونتيير اديو 33 اون لايف بيسكو ثنيض ديال هو اللي يعجبني مليح صافي با دير ويض يعجبنا لا يمدني يمسفليدن يديسل لنا مكان اما ذاكي دي ليون دي فرنسا يثمورسنا دون الموند اونتيي نخدم افكتيفمون يوث ذوي ذا راسي حسن شرب ندلان نساعدا شران تسواعين مشارك دينيغ أرجو ترى ميكروني في جيني إلا قرض يقرب ماشي ضبي برو طروش قاعدين ميكروفون غير انا شنو سي راديو كانيو ديجا سيدنا يتولى لا سيدنا ويا كريم لا سيدنا تسقسالتي لا سيدنا chaque chanson est mortelle. Là, je vais encore plus loin. Là, pour moi, parce qu'elle a une très belle voix, elle est aussi, chaque chanson est une thérapie. C'est ça, c'est ça. Allez, les amis, partagez dans vos groupes, vos pages, chez vos amis. Et puis, vous pouvez poser vos questions. يسقسينون الغور دليل. Ça me déconcentre. Ok. حمل لي كاميرا عليه. كل حاجة عليه. قم كانيس كل حاجة الوقت. في زليت ثمن زوج صغور علي فلاون ذي ذولت بوساكي. ذاك اللي ذي ثمورثيو
معزوزي وامي وين رب غصت نفشيش يا معزوزي وامي وين رب غصت نفشيش ولما كنت تروحض امي حبر غاك العيش يما غافت للم ما اللوز غادي تشغل حشيش يما غفت قبايلي ثما اللوز غادي تشغل حشيش يما غفت قبايلي ما اللوز غادي تشغل حشيش يما غافت للم ما اللوز غادي تشغل حشيش. تنميرت الدعلي سيزلي ساقيم المس خدمض ثقيم اسم المكان المكان محسوب امشي نروح ذي الدهني وراكا يميدو درض في مسفليزن غادي يسمح سيسن هذه الدنيا مرة أكن تسمى اللي حالا غنكوني سالقبايل يا الوس باغي في سيزيك نعاش ذي غريبا سيزيك y a eu toujours de l'immigration malgré bon c'est pas la même parce que quand on prend l'ancienne immigration à Gadir Saint-Zik les années 20 les années 30 40 au centre parce que il fallait venir travailler شجعني دريان سنة شراتشن سوريا il y a une autre forme d'immigration mais le terme immigration est toujours le même il ne change pas et c'est pour ça إذا روح دي الدهني وتعرف تاقيم يفق الغربة مش فلان تقام ويمس وسبغانا غادي يروح باسكو توقات في اللاس تاقي ديو في الغربة et aussi ذي الفتنة c'est le combat lui-même مي كرا وقشيش غادي يروح الكومبا هي الناس توقات في اللاس يوكن غادي يروح اما هذه ما توديتو على لا donc c'est beaucoup plus ça et c'est inspiré de Ali Laimesh qui était les berbéristes de 48 49 des piliers de la crise berbériste de 45-49. Ouais. Benaïwali. Benaïwali. Menglas. Aussi, il était avec eux. Rachid Ali Yahya. Enfin, voilà l'idée pour cette chanson. تنمير كنا دنوال الشيف ثاقين ثماينوس امك من تخدم ذا شي لين داخل تنسمع الشلا صافي عامين تنقاروس عامين قبل فوالا تاقي تنقاروس الصفر فوالا ذا فيك دينا ثماينوس ذا شي لانك داخل ذا شي سنترني في الشنيض لا toute une لا تنسلي كرا تزلاتينا كارد نعرضي وكنا تفكاسيا وسيا سي فاريي صدير ابو دالي سميسا كا ابو دالي لو فاغابون زينا الا في اللايوث انت تحملها مليح ولا ما ولا تيض حملها تاك مي ثلا يستغش كيت ان اوماج محيا الثلاثيه فوربي داير الحسن وزيان يقولان سفرويلس il a l'écoute hein. Hassan Ziani il est en train d'écouter هذا اسمح سيسي زول voilà هذا كيسي d'accord c'est smart علي صوت الخضر تسكنيت السنير تسيني et voilà donc ما بغيت تزليتنا ثاش يعني فار de l'album تاقي المحيا et puis l'intiyad تاقي بودالي
محيا اللي خدمنا اسفرو اينس داير il m'avait étonné سمي سيدي فكا يا راتيد يدمد يوث تزليت تقديم جوستومون فينا غورينو مداكل من تسا يفيد في من تسا ورو في غرام سويت دونك محيا يدمد اسفرو ياكي يا راتيد اون نيغاسيون دي سيقار غوريونو مداكل امن تسايفيت في حد مي قروا غادي يرقل مي قلوزه دي السوال غادي تزال فوالا دونك سي تو افي l'inverse de ce qui a été chanté. ثقي كمل ولا شعلي كمل ثلاثة النظام إلى قال ولي شو غني باسكو لقات شويه يعيف كالسيده ما لينا طاسي كيخدم الحسن وزيان طاسي يخدم ميسيو كذافاس لا سقايتي يليس باسكو يليس هذا يدف الشتوى هذا يدف وينات اتينا بابا مغارثنا مغارثنا تير القفص لا تير القفص aussi الحسن يخدم ناس فرو aussi qui a un sens avec l'immigration هكذا رحنا الغربة لا يوثر عصر لا شونسون ديال ناس محيكان يشبه بك يسقساي في لا شونسون دو هين offerte il y a un chanteur chilien il s'appelle Victor Jara c'est à peu près c'est la même chose ثينا تايض خاطر ديز ثينا كاع الى نهاسي الى يلسيو exactement donc c'est ça vient de là كي داكي باكي تسقسر كي بون علي زاش تبغي علي الحسن والحسن ما تسلط تزلي ساكيم pour toi allez c'est parti يطير القفص يا كثنولي وذا مجروح هذه الغربة نروى أخنونس أنت خميم المرة نروح يطير القفص يطير القفص يا كثنولي وذا مجروح هذه الغربة نروى حوس أنت خميم عزيزتي وثويس في النغنى ثوهات الصغار يا لالي يا لالي أيما عزيزتي وثويس في النغنى ثوهات الصغار ثاون زاستز أذكرس تسعى الحق الثسات وعار زيك سحفاغ يربي ناس أما التراث شبهها يتظاهر طير القفص يطير القفص يا كثنولي وذا مجروح هذه الغربة نروى أحوس أنت خميم غيمام بلا موانس غل كانونك نتعصر
سويعة تترس أما السذي فروح الدار صدق دابر نوسة ناس الهمك أثن طقر الضوض الضمار ديكس أويش ذهن ويضاتي زار طير القفص يا طير القفص يكفنولي وذا مشروح هذه الغربة نروح حواس أويش ذهن ويضاتي زار ثالميرث علي دليل سجاي اللي لاني سوال غير سقسيين يا كشويه كشويه أنا ما سقسي أنا ما دير سنة دمارة مازال حال هادي اتفرجوا فضيله اللي كويات كان ليستوار مزرويه في لا شونسون يجينا برواقيه إيه برواقي هذا عن سالو الثنور شحال قاعد انا اتصيتي شنان ايه شنانت باسكو اتصيت حزان زكي خدمت محيا دميت جيونا سفرو تاوش داير مير دافوبون دو شنات لي اوفيري Et puis, donc, Mohia, il قضد سيسيا وسيا كنيسينا الحسن يسقش ضد سيال ثمع ديال الشينوا ديال ألمانيا انسي سويت. Après, il est un مداكلنا quelqu'un qui travaille dans l'ombre ويتوسنا راه ماضي خاطرو ديسينا راه وذميس ذنتا يديوفان الموسيقى ياكي يسيخدم يتزلي ساكن نبرواقية هذا دار اسميس باسكو الميريت باوي في تسليمة جاسبار يسلل دار رزقي قراين طبيب et à un moment donné normalement فرحات qui devait chanter mais دي الوقت النيم فرحات il avait décidé d'arrêter de chanter. Il y a quelqu'un qui a fait ça. L'entourage, c'est gentil. Oui, allez, qui me l'a dit. Voilà, je me souviens de ça. تسجيل ساقيم على الريبرتوار نتاع فلاون. Et puis, je suis très content de la chanter. D'ailleurs, je l'ai vu en personne. J'ai repris Barwaguia. Est-ce que je peux c'est une forme de respect, quoi. Mais مرمزنا كنت يتكارن ميورقا ذكيض هذا الصبح هذيك هذا راح على الاستديو هذه خدم نو يا مينيموم دو ريسبي باسكو الا قادر سورتو لا شونسون مثلا ما كدني لا تعاود راسك صدر اي لا قارع دونك با ريسبي روح حاضر محيا نعاس يقلان اي بون صافا يسلاي سيدي لا ريبونس انايش اخدم محيا يبارلي با بوكو مي ما يدي نوال هذا وال شطوحني قايق تمسلاي ذا طاس et voilà c'est comme ça que Barwaguia a atterri et on la retrouve dans le répertoire Intervath Idflaoui voilà. Merci Ali. On va s'écouter une chanson à Denslev Tzlit de Abu Daliagi Dra Morale Drala Gaon Tzilsagi Mouhia hommage à Mouhia. Et
الالبوم ابو دالي. الالبوم ابو دالي يربح والله خسر حسيد باسكو سفروني خدم الصراحه الحسن الصراحه ايه يتزمغ غروم سلموس حوزة غفوس النقيني ذا من فاس فاهمة كان يوث تمثلت روح كي قرا السينات دموحية سي دي ماتو لي دو Ah, d'accord, ok. Ça, سي دي ماتو محيا ستا ماتو الحسن وزيان ستا ماتو D'accord, هكا d'accord. Donc, ils ont certaines finesses ou ça la Riyad. Eh ben, qui dit que c'est Voilà. Allez, vas-y. On va l'écouter. À chaque fois, c'est là. وقريوه محيد يهضر ولا المحيد يهضر. C'est un montage qu'on a fait. Ah, d'accord, ok. روح زلا سبيطار مقام روح غا سبيطار حفظ سطرز يا ذروية وسن وين غننند ذيك تشيني ما تشيذني كيني غننند ذيك تشيني انكيني ورموت غارع سي زمور تغليتي سين ايثماث خربي النية ايثماث خربي النية وقد غات تقلو يسين نكاذي يلو غسمية نكاذي يلو غسمية انك وافوك تاروسين انك وافوك تاروسين ثنخرط عاونت ميث عيان اوه سقيت الشود ثيرسين اوه يروح موحندو يحيا سقيت الشود ثيرسين يروح موحندو يحيا يرموذ ميثاق قبيليث يتلميت كنيسي يهوى يتلميت كنيسي يهوى يجمرد ذي ثبرانيث أكني تجمر انت تزيزوان أكني تجمر انت تزيزوان يسقش ضد ذي ظلمانيث يسقش ضد ذي ظلمانيث يرنا دولة ذي الشنوان يما قلت وليث يروح موحندو يحيا يما قلت وليث يروح موحندو يحيا زوارني لساس الف حلور ثغوي سعايا الف حلور ثغوي سعايا شرا يوزن غار ثماس يبغى يروج نشفايا يبغى يروج نشفايا يحرك وش قال الناس يحرك وش قال الناس ما تقيم ذكران الريا فلاسة لي بربرو يروح موحندو يحيا روث فلاسة لي بربرو يروح موحندو يحيا روث فلاسة لي بربرو يروح موحندو يحيا روث فلاسة لي بربرو يروح موحندو يحيا.
خاصك سمي فسني أما الكرام ثاروخ خاصك سمي ضرني أما رفث مرثاذ الحوخ هذي تقري ذا غشتي هذا شنو غافث لليل هذي تقري ذا غشتي هذا شنو غيزر فاني الرميس نسل تكرا ولا ميثو كذا خست الرمي ذا ضرغال أما ذوالي غيث خذمان هذي تقولي ذا غشتي هذا شنو غافث للي هذي تقولي ذا غشتي هذا شنو غيزر فاني تجزني ملسيو أما الكراماتيني خسبوي من عمري ردوني ثورتيلي هايني اللندك كولي ورث زمير مراتاوي تزلي ساقيد البومبا ايوه هذا راه استرد قناه فلانا استرد قصه على الفلاون قناه استرد قصه على الفلاون عليه تزلي ساقي ça nous rappelle beaucoup de choses. وي ما الا كان لازم غادي ياخذ فلاس بيان سور فاقي كي تستقصى ثم زواروس l'idée c'était à la même époque d'ailleurs سمين خدم جثا قبل إذا نعدي يوم راه ثقدم يقول الحسن مزيان رشاقي تيخدمن ذي الوقت النيو تربع في خلاف ملان يدير مطوط وي يدير بتوت جاسبر يسلد مولاش هذه يغالا سيسل دونك ils ont eu l'idée ولا هنا الدمند يونس فرون ما فهم فيكتور خارا ديون دارني ولا نتا يخدم
un militant, combattant de... L'approche chilienne. Oui, de la liberté et tout ce qui s'ensuit. Donc, je n'ai dit le après, ما بغيت ديوث نتزليت ولا تقيم كان يوغل روح هزر يدير عبتوت ناس مولا شو عليه في ايام داكول واش تاكي لا قاتدنا ارو النار il était tout content c'est avec un grand plaisir que qu'elle sera reprise quoi. Et voilà comment donc Idoussa dernier le programme intervalle et والله يعني هكدينا نكون الصناعه دارو مي الصناعه فرنا C'est pas mal. اي وي باسكو وزمير دارا يعني اول عدد ديك السكليه غير تزواره وزمير دارا تيلي دام دياز تيلي دا ميوزيسيان اكسترا اوردينير وهينتين هذا الكذب يوث كان يكذبون دونك خدم اين الصنط خدمي ثاكني لاق ومن بعدين يلاق ناس درنوض ولي وين ذي قاعدين غاثي شنو لنا وين راك دير كومام فوالا دونك pourquoi je l'ai choisi d'abord c'est une chanson qui est pratiquement parallèle à Jistara Valedana et ainsi de suite. Et puis ça sert ça a le mal. Puis ça reste dans le style Edflaouen. Évidemment, c'est pour ça que je l'ai choisi. Voilà. Il a eu des stresses, il a eu des saades d'inagorik, Notre ami Fadela. Ah, Fadela, c'est Toulouse, Azul, ouais. Allô. C'est Gif Karas Nawal, là. Allô. Tu l'as ouvert? Oui. Allô, et roh le réseau. Ou la chute. Allô. Non. Allez, on va s'écouter une autre chanson de Noural Al-Fadila. في السوستمين في
نسيكم تنحكو حلاوة وسانني ملكي ورثني تسوم ذيك وفران أذفل يبضد غار ومنار السلومي فرزان ذيك اللي خلتنا ذينا صغار شعل انتي مست السحمان يلستيم وشوهد يقار رمي سروثن يا لواث الصاب النعماس الحفظ الصبر يثقفن سني فتير وكزاتي الساس موحال الدل ثقفن اجمع لي من ذا عساس احكو يدا بابا مغار احكو دبغي غاب سلام سي زماني كنبغى دنغار يثني دويني وسن ملام احكو يدا بابا مغار احكو دبغي غاب سلام Voilà, Oui, c'est beau. c'est très beau. هو كيلاق باش هذيك كانت الناس C'est très beau. الناس وانا زمان دلعب ويشكرني مانيس ثكلا لضطاش شكرنا عليه فلاون أدنو غال وقيلا فضيلة نطفيتيد تيكلتا كيسي تولوز أزول فلاما فضيلة أزول فلاشي علي أزولك يبس فريد من دملان أزول دليل تيللي دالي وكذا كنا ندينا يذون ازول فلام أزول فلاشي دالي فيك تنظن المليل سور لي زون كيني ولا سور سان سيتي ان بليزير عند ثرون دوماج une grande chanteuse حنيفة فلاس يعفو يرحم كومون ان بلوس فوالا اسمح لي سيلياك دخلتي وي وفرتيت الوغ اولي كان مزوروها في دونك الدالي اولي كان مزوروها في حنيفه في لسيع فوربي دغا بعد الهضره في حنيفه ولا شغيلي لا كونديسيون فيمينين في بورصه القبائل مثلا في بورصه الجزائر ذا تغسلوا الكيستي بافي وذا تغسل البوب كل دار المولود سي روديس فوالا الداليه ولا غورك دابور كردي الحف دايني تيصاوضنا شنا الطاقة توغاشي من غاية شنا ذنتاتي قوران
Et en plus, dès l'Occitanie, c'était un tabou. Attends, déjà, Ergaz Maïchena de l'Aïv, il a dit, il donnait des pseudonymes et tout ce qui s'ensuit. C'est parce qu'il a carrément dit Shfimanis Belidinsa. Donc, Hanifa, elle avait cassé des tabous, elle a chanté des sujets. Ou la Toura, en 2020, il y a des femmes, peut-être, chanteuses, qui ne peuvent pas évoquer des sujets que Hanifa avait évoqués les années 50. Donc, je trouve que d'abord, c'était un... مازال القديش بزاف الدال. mais يا فور بويضار خاصك لي اثر يكون ويل جروب نوني في لون دوبي 77 اميذ كالكو زاني اون اريير دي وقيله 2013 نا 2014 يكون يعرض على تيلي الجزائر تي في يعرض اكيد كمال الديناميت يعرض اكيد ومداك لنا مراد ميمون دايوغ الدليل اثر السوتو ديال البحنين الناس الو انا عماد exactement pour la première fois à part BRTV زعما دينا ستو تيليفزيون كي يعرض وين تنتبرت القبيله تيدي خلق وين يبان فينا ثبان دونك شو نعيد vous étiez boycotté في الفم دون 77 اميز زعما ديال quelques années فير كان يتعدى من لا تيلي دونك non parlons pas bien sûr les télévisions زعما دينا التلفزيون في غناو ثغناو في الجزائر ou bien sûr jusqu'à présent le boycott total ذا شو يتجان في فزوارة vous êtes parmi les groupes إشباد ربي les plus ou des les groupes قبايلين يكتفون على سابوسان فكي إثي السنات أشو كون يتفن sur la scène artistique بلا لا تيلي بلا لي راديو امي تاكاريكي كان في تصوير مع لي راديو لي تيلي فوالا يرنا اي ناس يزكان يزكزو يخدم خاصو لما يسعى ثايو هذا الماعون غينات مي يخدم سيفاس نيس ويسار لن بيخدمك اليوفا كي سينا مولود مع مريم فلاس يا فوربي إني سندو غاك النوفا ماشي غاك نبغى Donc, il flaouen, effectivement, si je peux me permettre de dire, en 80, fin des années 70 et 80, il y avait énormément de groupes qui étaient sur la scène, quoi. Exactement. Mais après, au bout de 4-5 ans, ça fait un groupe disloqué. Alors, il y avait des raisons, c'est normal. Pourquoi les groupes ne durent pas? La première des raisons, la majorité des groupes, ils étaient nés, ils étaient formés au sein des universités. C'était un milieu universitaire, des étudiants et tout, s'il y en a qui dedans. Et au bout d'un temps, il y a des juniors, il y a des tabibs, je ne sais pas quoi, on me coule du féminisme sur dans sa vie sociale, personnelle. Oui, personnelle. Donc,
c'est la première des raisons où les groupes sont disloqués. Dans le groupe Iflaoun, déjà, on avait un musicien qui ne pouvait plus tenir la route parce qu'il était médecin et à un moment donné, il avait un cabinet et tout. Donc, il ne pouvait pas abandonner son cabinet à chaque fois et venir dans les spectacles. C'est la première des raisons. ادالي ونشوف في الدنا كان يقول ميم هادشي ذوكور البروفيسيوناليزم ميم هذا الشيء كيقدر ندير لا جياسكا اوسي على ليبوك لان الطباس لان ثوره للبروفيسيوناليزم Justement de professionnalisme. Voilà. On ne l'avait pas quand à un groupe il commence à faire des chansons, des machins et tout, mais il avait toujours une profession en parallèle. Donc, c'est pas du professionnalisme. Le seul des Loukhtenir qui a vraiment abandonné ses études, vraiment professionnel, c'était Yidir, effectivement. Yidir, voilà. Oui, il faut le dire. Il a fait son choix. Évidemment. Moi, j'avais mon diplôme à l'époque dans génie civil, dans des bureaux d'études et tout. Et à un moment, j'ai fait mon choix. Ou bien le bureau d'études, ou bien ma guitare. Je ne peux pas faire les deux à la fois. Impossible. Et voilà donc une des deuxièmes raisons, si tu veux. Bon, je ne dirais pas que c'était à la mode, mais c'était à la conjoncture. On avait que la chanson comme moyen d'expression. Oui, qui était convaincu et qui était engagé à notre combat, que nous continuons, malheureusement, j'espère à Nawal, le combat que nous avons mené jusqu'à maintenant au Yerna Mazel. Ils étaient très peu. On pouvait les compter sur le bout des doigts. Il a Farhat, il faut reconnaître ce qu'il a fait. Groupe Maziani Moula. Et Maziani Moula, exactement. Le groupe à l'époque d'Aaron. Et bon, après, il y avait d'autres raisons. Bon, des fois, c'est des querelles entre membres du groupe. Des fois, enfin, je suis aussi à اكتفوا au Canada تسالي فلاس les projets. أثن نتسالي في مورثي قال لها شتيني ذاكيا الظاهرة عجوذي في مورث تحسب زيادة في كندا أوي ما نتسالي كندا لا الظاهرة ثندي الجزائر ذيني قوحل فوالا ثندي في مورث إلا قيونا ذي عسا خام امشي هذا الجافري هذيك c'est pas la distance, l'éloignement qui va nous empêcher à garder le lien et à travailler toujours ensemble et à continuer à travailler.
Surtout celui-là, avec les moyens que nous avons. Eh ben, en 80, les téléphones portables n'existaient pas. Moi, c'est un téléphone fixe Guillaume, nous avons السولو. نغتروح نتاعنا وسخام. Et puis voilà. بصح ولاش لنا كي قلنا كي ثوره مقارفنا كي يمذن. أدى علي غرا الفلاون أي غرا فل لا ناج إترنال مكي سنيض كيوت ليميسيون ثنيض لا ناج إترنال سفهمي دوالاكي Les neiges éternelles, c'est les neiges qui ne fondent jamais. يفتي يكون فل أدى علي جابي ولا فلي وفتينا تروح ضل لي زلب مازال لا. تروح ضل جرجر مازال لا. أو ثورة كاكيا أنروح أدى عليا ولاش ولي ولا أبطر سنتيمتر كاري بوذفل دي جرجرة كثور. وي مي المعنى ينسد المعنى. فما ماشي ذات فلني كان أرد مضى évidemment يحمرها كنيسينا وينا. مي يدفلاون دابور كي دي يدفلاون أكني دينا الحسن يباس زيك كي دي يدفلاون دي مونتاني كي دي مونتاني دي paysannerie. Donc voilà, si tu veux, c'est une idée des oranges. برافو دالو دني راه كان جرجر بولاش دانا غدا طاكينا غدينا ما تهضر كذا في جرجر باسكو لا البيبان لا البابور كلها تابورت القبيله الكسوباثه ودني راه كان جرجر هذا مش دانا غدينا ناس العقل غدينا نتهضر كان في جرجر ماشي جرجر كي قلنا لا البيبان البابور اصلا غورنا يزنا يون ونازور يسني عليه يمثلنا عليه الانيماتور كريسينا الدالي الشيخ علي ازل بالقضيه تسلم فلاس يتسلم دفلاي ذاك قشيش العاليه اصلا يجيب سون فاسيلي ايدينا الحاصل دونك يتسلم دفلاي. Exactement, plus c'est un grand chanteur de Hadjar. C'est pas le même style que le vôtre, c'est dans le style. C'est le seul qui a essayé de maintenir le style qu'il fait. Le chant lyrique. Ou le choix. Voilà. ستيل نطاو صامروش جوستومون في ذوراري دي تسران الصوفيس كل نسي زعما اللي خبلا كابيلا كل واحد توجور بون زعما ديرو تركيبي لي انسترومون خاصها كنيا سولا دي الداليان كثا جت هي فريده عندي ما تشالانك تهضر فيك وكذا ميليتون قسمت اللي غنردوني ثاقيه اللي غدي الليسي متفاصل جتا فريده عندي داير تخبط السكسي يصدم القران سي لا بروميير اون دي بروميير شونسون ما نحن نروفونديكي الحاجه جتا فريده عندي باسكو ذا سلبع ناس جتا فريده عندي باش نروفونديكي نبغى يتفق نورش 2019 هاكي ما قارنا كالحراك دابا الحراك هاكي ماشي تقبيلي ثاكو تذكر انا كليشي هو سميه سي لو سونس كي كونت معليش إبا جتا فريده عندي غادي شونتي بارتو يبا سينيد يونا ينيد كنت والي هذه لي مارشيتو الناس هذه خزور باش طالب كي تولي ناس موا جو مارشا برج باراج جالجي دي بوير هذه تيجي وزودي بكايث على ميم اور او ميم طون اي لو ميم جور يندمج اي ناس روح 26 يوم اضرب بلي جو سوي بارتو اي موا اي مي زامي دو جروب بيان سور الدالي خاص بلي مسلايت سلا ميلودي نيكال ديجا يفاد لا ميسيديت ديجا سلا ميلودي نيكال بعد تعقي داك سلا ميلودي ني لا ميسيديت ذا شوث يبوسي خنزار يبوسي صافي السكر نزل بيا
façon زرب اللي دحسن زيانه سي انسبيري دو فيكتور خارا ان ارتيست كوبان اوفرتي فضيح. obligé. Donc, l'injustice qu'ils ont subie, Vida, Abchir Dahsen, il a adapté la chanson de Arzq Veilif. Et Ford, voilà, sur le terrain, il y a le terrain de Refvit, où là, je suis le marché d'Aud de Tsarniat, je t'arrive à la dire. Voilà, tu as qu'à devoir d'Arwainim dernier. Donc il est partout dans les marches. Partout. Ah oui. Voilà. Bon, c'est tant mieux. ما تنفع إشرا. Au moins نخدم أين ينفعنا ونعطي فارا بوريا. Les chansons, c'est des thérapies. ومازال نرنو هكا. Oui. Et les Toulousains. وسنيور ورا اكيد عرض بروشينمون السنه ما كاين والد غدا ولكن ديجا دالي مي ستان بليزير اشاك فوا قلت لك دالي اش بيضرب تروح بارتو بارمي لي رار زارتيست دايره كي ثورا سيغي ذا ريف ذول تاكيا اثني كي تبع درفا تخبر الدوليف اللي كندا اش قارت ثلاوين كدا يونو يراوا كي تلاوين اش قارت هذويا ناديو ستاوش ولا شغل بس مرض وظيفه الحنيفه دونك فوالا يوسف في لا كونديسيون فيمينين ولا شغل اللي وي اوبليجي اداني كثر حيه تبطو امريكيين كثر حي يربح والله راه ما بغا يوسف حنيفه ديال خاطرك بغيتي تحمل الميرسي شداد لا دغاز دنسل كان كثوره فاضله ويا علي نيران دنسل كان كاكيا اتصحفطوا ولكن الشيخ ثوره تحفظ هو الشيخات شغال حتى شيخات اللي حتى شيخ ديجا داني راهي اللي تيزلي ساكي دي خطر تلاوينا كيسي الكندا
avec un petit flash, hein. ايوز الدالي تلويرتي كدالي اسقسيني غدا الدالي داك جات شطح بوان ماشي دامان بالخير. جماعين بس ندير مثلا على المولود كيقار politiquement, que pensez-vous du fait de tourner le dos à notre démocratie directe, village, Larache, confédération, est un bon choix et prend dans le modèle occidental démocratie représentative. فهميت كان أشي قريب مثلا مولود شغل الكل في بورث القبائل ça une démocratie. Dans le village déjà, dans la cité avec les sqars parce que chaque village est une cité. الزوارو ذب الزوارو c'est-à-dire زيسوارور et les comités de village et toute la démocratie. Voilà. الثبات c'est l'Occident, c'est comme la démocratie en général. كاين بيرسونيلمون يعني العقليه انه وزاره راه ما يصحى لا زيه العباد لنا ايجاد رميين ارثدار باسكو سي ان بروبليم كيلكونك اين يبغون يضروث اما غير ويث مثلا غير سيني درما تدار ثاري فرون تلوث مثلا درتو الزميرة تسولي العرش تسفرو مي سي جو بو مبيرميت دو دير ولاد الحكومة ثرنا غطاس الشغلاكي تو ترمي ذيمي ما كثيرين كومون اكس و يكراك الوغ كو لا كومون نيو تفدا جيون العرش كويس شغل لو رون بوان ني لان بلجيك المانيا لوكسمبور فوالا الوغ كو لو كان ندير بغيو ما دينا اون دايره قد من كان يعني ون العرش نثواقنون ابا دايره دواقن العرش أي niveau. Ben non, ils ont fait tout un travail de façon à découper. Est-ce que كان وراويم et ben حضرنا ربنا سيثنا réellement. Après فقدني ذاك même الوزيعة نعطي مشرط pratiquement تقيمة لا alors que زيه il y avait beaucoup de traditions صراحة تيوث ولا الحكومة تدا يعني دير بغي بونشتا هو كان سي فاسون دو سيباري ديفيزي انسي ولا الرومينات خدمت قبل خدمت وي اسكو بالك هاد لا فوت نكوني داغن باسكو une grande partie des Kabyles malheureusement ils ont quitté le pays. وي سي ناتورال جاتي واضح سي ناتورال في النظام مثل يصلح حاجه الداليه كي يقال زوار هذا وين الداليه باسكو ندان التفاضيله تجمعين توقي بيرسون نومبيش دو ريسوسيتي سا ديسباري لانتو داران داولا شيون الجماعه دي دارت وسكواس كامل ولا الجماعه ils ont été remplacés par les associations de villages qui sont téléguidées par le pouvoir tout simplement. وكلا دعلي فغاز تفاض كاكيا سيران زمران مسلاي با دو بروبليم او يعطينا برواقيه ديال عنايش انا قتل نعاونيك برواقيه شتي فريد واسماش في راسي برواق الدليل ديال كان برواق سيتي او 91 دفا باز شتي فريد عندي او 94 اللي داتاكي وصل معنا نستا خاطر ابري باسكو سي باسي اون 88 ثوار فضيله قد عليها ثوار فضيله ماشي لا تشيتش ويني وارنا كاشي طاح طونزون طايلها الهوش ذو قص ماشي لا تشيتش
لا نشتغل بريدنا عديت واخدم اون 80 تفقد سور البوم 86 صافي في الديخ الالبوم في الديخ هذه حلوه في الدخيم هكا ايوا في الديخ فوالا اجمعين الدالي اجمعين اديني غوالي نق ولادي فراخ السلام يجلس يسمع غيرك اديني غوالي نق ولادي فراخ السلام يجلس يسمع غيرك يدي تازل ذي سافن لمن يمغي الحق يغلي صور خسي حالي يبس المغثم سارو سمث الغث ذك شوق غثي يتساو ثرو يبس المغثم سارو سمث الغث ذك شوق غثي يتساو ثرو ناس تسلن وذفين تصدق الهم يقول نباس فرو مقفي ذاتي ونرث الحيقة لا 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 اديني غوالي نق ولادي فراخ السلن يجلس يسمع غيرك اديني غوالي نق ولادي فراخ السلن يجلس يسمع غيرك يدي تازل ذي سافن لمن رد يمغي الحق أدي يغلي يصوب قسي حالنا عفو ربي هاكا قاعدة أجمعين Dans la foulée, Ali. Dans la foulée, Barwagia. يا قداش السبريت ادالي ايه Ah, ok. Il a cassé la réflexion. سيدنا وين أنت في الكار النهار أخرى الكاردينات وايدون ناس الكاردينات وايدون اسمحي أول تمثنا ولا شو غيليف مش هو اللي فيها ورد سعوضة عدالي وقنو صنضاس جنات ماشي الكذي لسنا في راس العصا كل تسيب بعيد ايه زغل بس اللي رد عليه في كذا غبادار في كذا غبادار صدل بس اللي في كذا غبادار فينا فرنسا ذي تدرسي وتخدم اليو استراتيجيك ونكون على خت بومبارديك سينا ثوذرين القبايل بين زواجلو سي لو فور ناسيونال داير الدالي تحضر ديجا لا فيت دي سوريز غوردانا لا انت لا فيت وامشي عند الحال امشي
ماشي توفيض ثمره لا سوريس باسكو كل شيء بون سي اللي بزنا كيتورا واش درش فيا راه خاطر مالوريزمون Jusqu'au point où ça commençait à vraiment prendre de l'ampleur. C'est deux les Algérois. Partout. Si vous rentrez en اسمي وانا بلي تسعو غزال apparemment même واسترنو تسعو غزال même Alain Delon يروح Alain Delon لوصيف حماني ثيبوين Non, mais c'était son ami intime. Enfin, bref. Donc, اسمي ولان بلي ثمراني من كل سكواس تسعو غزال أكثر. الحكومة الوقت النير يغالي لون أنولي tout simplement. Ils l'ont interdit. يانوش قالوا يتبعوش تداليا اش قالوا يتبعوش نغانا تصل لي سيريز يغرنا اسخدمني فوالا سي سا تخدم لي برواقيه Merci à vous. Merci à tous les auditeurs qui nous ont suivis. C'est gentil de leur part. Allez, je vais te poser une question un peu personnelle. Enfin, je suis personnel, mais non, allez, t'inquiète pas. Non, là, il y a personnel. مازال ارجو ماشي بيرسونيل علي ارجو اكيد نسقي بطرونكي امي كثير تبارح هذا الراديو ديجا صرت ترى ديجا لا بالور اللي انت درتي وارك شي ضبطي دار الراديو كمان انا قلت لك كامله والقبله راه دع القبله علي نقبلي كلش من قبله لا تروح بلا ما تشني راديو تنتزلي تنتايريه
tu rachètes chez Norti, Manu Wahdi. صافي ذاك بيرسونيل J'ai un combat qui m'attend. صافي ذاك بيرسونيل من نوع نيالاس. الخرشي فيه ومازال يدعم. رجعت ولا الدليل غير شو التخميم ضاف في السارثيت دي تمورت اش امك ثوالا الشيني تمورت تقبيليت ثورة كي لا سيتواسيون اكtuelle qui va ديري دليل voilà الساقي comment tu vois les choses la lecture سبانالا c'est confuse ouais c'est confuse يغمي تواهو وسبانالا enfin du موانك pourtant فرزا مليح وس ولا راه là c'est compliqué يعني. C'est un sujet un peu délicat très sensible d'une part mais rien n'est clair. Dites-moi on vit au jour le jour. تعيش هذا الساعة أزكى تزرع شاد نتوالي الخبارات نتوالي شو تقارني جارنا فيسبوك ماشين تو يعني عشيد دونك الزمير دارا تزرب tu peux même pas projeter des choses. Non, voilà, Chini en tant que c'est un artiste, un petit soali déjà le Qvail en général, parce que les artistes aujourd'hui, quand ils se prononcent, c'est quoi, on leur tombe dessus, tu vois, surtout avec les réseaux sociaux. Donc tu vois, Arlinda Fa'ala ou Arlinda Ftakfarine, chaque jour, Arlinda Fioun, tu vois. Est-ce qu'aujourd'hui, toi, tu fais attention à ce que tu dis, non Ben heureusement. C'est la moindre des non, choses. c'est-à-dire sans dépasser sur voilà, sans aller sur le terrain de ta liberté d'expression, ce que je voulais dire. Voilà. Ali, il est resté toujours lui-même. Il disait toujours ce qu'il pensait. Il s'est remis d'Imanis, c'est ça. Certainement. Voilà. Et surtout qu'il le dit avec une spontanéité. Moi, ce que j'adore d'aller, c'est-à-dire tu le prends, il le dit, ça c'est vraiment... Non, moi ce que je voulais lui dire, c'est qu'aujourd'hui on prend les artistes en otage. Par exemple, un artiste du Canada, je sais pas moi, il va dire qu'il est contre l'autonomie, contre l'indépendance, c'est-à-dire l'Inflash, tu vois. C'est ce que je voulais dire. Qu'est-ce qui me revient à l'idée? Alors qu'il a le droit d'avoir son opinion, il peut être ce qu'il veut, tu vois. Écoute. Et même dans le sens contraire, hein, les artistes qui prônent l'indépendance, également, ils sont victimes d'attaques aussi. Ils sont interdits dans les salles, interdits dans les maisons de culture. الناس واضني تسردون العمار ثوري ولا ما راس حكوا لا فايني وثني تساو ذاك النوع. Donc c'est vrai, c'est un sujet ناكي, c'est une question très sensible. إلا بنادم مقبل هذه كراداريس هذه والي ما ندايرس. زمرضت ضفتي شاركت. تفيك. الور الحذر يلها. الحذر لها عليها تفضل ديني الشنايه ذي قيم كان ذا الشنايه هذه شنو هذه سوسه من غامي فوالا يخدم لا بوليتيك الى قاد يخدم وكنا نفهم نعاون قال هذا الشنايني هذه شنو باسكو نبغى الشنا نحواج الشنا مي الا قاد نعاون داني لا قادين اي لو كوميرسون اوسي خدام ان كوميرسون يتعيش على مبغي معلم مبغي خدام ماشي ذا معلم أخدم ويفرى معلم يخدم هذا من كل يوم سون كومبليمونتير ذا الحرفة ينس puis voilà donc moi personnellement avec une artiste Dalil c'est vrai on fait de la chanson engagée ça fait bientôt un demi-siècle mais ça encore un siècle pourquoi pas مازال هذه وظيفة. Il y a des sujets auxquels certainement des questions plutôt des fois j'hésite à répondre parce que c'est pas mon domaine déjà.
Moi, je ne suis pas un homme politique. Il y a des questions auxquelles je ne peux pas répondre. الدالي قضوا سيركا إنا ماشي الخير قضوا سيركا كاروث نضاس في قبايلي تشغل الحشيش C'est un ذا combat. هو فوالا وكي لونجاجمون اللي كنتي بيان سي زيك ديجا تختار الشنا تختار الشنا محدي ماشي بالوالا يوار الشنا أنا محدي نروح à l'ONU à négocier. C'est pas mon domaine. وزميل غير وسي الغرام. Pas aller à l'ONU pour négocier. Pas aller à l'ONU pour chanter, oui. Pour négocier politiquement, je ne peux pas. C'est pas mon domaine. وسي الغرام. Bon, d'ailleurs, clique des radios Canu, mais chez des l'ONU. Donc, لا لا c'est un exemple que je suis sûr. اللي كلار عليه اللي فريمون كلار ذا شي دي تمسلاي عليه وي كلار خاطر كل يوم انت في الحثيس. Et en plus, كل قبائل ça كي تقاس قبيلي كل يوم انت في الحثيس. voilà. non, mais c'est plus pareil, c'est plus comme avant. تفضي ثمورا نظن كل يوم ما كدني شنا اللي قيم كذا شنا ونخدم ذا سارتي يخدم دي فوا لي سارتي زون بوليتيك حوايجنا ان ارتيست. يا شنا حوايج ضرادي مسلا يناد كل شيء زلاتين الناس ما تبغى تسند شوي Une فوالا raison donnée. Voilà. Oui, et d'ici voilà, on l'a déjà fait d'ailleurs, pour contribuer, pour aider, pour être au devant du combat. Il y a 30 ans en arrière. Mais pour faire un discours politique, Ouais. c'est rare. Et puis c'est pas mon domaine. Enfin, moi, je ne le vois Merci. pas comme ça. Hein. Quand on écoute les textes d'Ali de Flaoun, franchement, Oui. c'est mieux que des discours politiques. Oui, mais de la politique. ah, Ce que tu chantes, c'est de la politique. Oui, bien sûr. C'est clair. Après, dire أو ذا مدح ولا Namdah, voilà. Bah oui. زاد شي كيتزحلي عليه كياد شطح يوثن تزلسه كياد يوثن تزلس نتايري يلها مليح يعجبني دوك اللي دارت. إلا قيم ذا أنا اسمح لي سبحان الله. باسكو يدرد يتمثل تاكني إنيك dès qu'un chanteur, un artiste parle d'un sujet donné, ادغلين فلاس دارين فلاس. مي أشو دننا Mais est-ce que c'est l'intolérance? Est-ce que c'est l'éducation? Est-ce que c'est le. Voilà. اسكو ساعه الحق ادغلين فلاس d'abord il a قرا دارين فلاس. فوالا ديجا Non, il a قرا quand même. Il y a un minimum de respect d'une. Maintenant, الفنان اللي يدين تقني الناد s'il a évoqué des sujets عندها انقلق c'est un homme politique اثني دينين ماشي نسى غير اثني دين عندي قلق ان جينيرال لارمي اثي دينين ماشي نسى غير اثي دينين شاك يا وين ارويني كي بعدن يلي ماشي ذي الشغل قيم دي يدبر. ثلاث تينس نعم يلي ذي قيم دي ثلاث بيان تينس سور ماشي شغلي شاك يا وين ارويني كي خضان كش ذا فنان قيم ذا فنان. Moi, je vois mal un homme politique à dire sur scène et dernier une chanson. Il est farhat. Politique. Il est farhat. Ah, on a chanté dans la face. Pas tout le temps. Ouais, je vais ça là. Oui, je vais la dire. يشدوا يتساروا في كثافين بون يلها وين يقرز بيان سور يلها بيان سور c'est un polyvalent point. سي ان تو تيران La question n'est pas à ce niveau. Voilà donc. Mahdi Roussela, un chanteur, il fait la campagne pour un président sur une liste de la campagne. Il voit طالع. وعرطاس اي وي باسكو تخدم البوليتيك شتيني تتغني يا حبيبي ماشي كيف هكا. الور تغني قيم كان تغني تخدم البوليتيك روح تخدم على البوليتيك وتغني لها. شاكين سون دومين. Mais allez, aujourd'hui, je vais te poser d'autres questions. ما إلا شاغي Par rapport à Igad et Grohan, les artistes et Grohan, ils ont cautionné les élections, soit en faisant des caravanes,
Non, carrément en appelant à soutenir Bouteflika. C'est leur problème. Khatar, مثال dans la campagne. Ce n'est plus ce qu'ils étaient avant, pendant la campagne. حوايجك pour une période قدشنك ايه حوايجك قدشنك même la فرنسا خدمات l'année de l'Algérie, les hommes politiques ah oui, tu veux dire en France, c'est normal, ça ramasse du monde. Ah bah oui. Une pause musicale après Oui, نزمر نسلسل ليس دنوغال دنوغال الشغلك از دنوغال اوكي
مرمي سروثن يا الواث الصاب النعماس الحبس الصبر يثقفن سني فتيرو كزاتي الساس مو حال الدل ثقفن اجمع لي من ذا عساس احكو يدابا غمغار احكو دبغي غاب سلام سي زماني كنبغى دنغار يثني ذويني وسنملا احكو يدابا غمغار احكو دبغي غاب سلام امين يقيم ذي الهنا ثا معزوزتي وحمله امين يقيم ذي الهنا ثا معزوزتي وحمله فربا ذي تعتبض في اليوم الساقيني مكمجة خصم شتي سيدك في ثمور تسمكني نقار التحيا اسمكني نقار التحيا رانا في جدول ثبوت يونسنا ويض ينفا ونزلت ويضي الفات إلا غليت نقرو في سواقي فتلوزو أيني عاد بين موت في الشيطان ربا زيبزو كيف انت كويت القراس اسمه نور الفتق بثير اسمه نور تثق فيه الساقين فغارة فراس اجتغى كذي ثقذيني اشتغل كل تقديني وراح بركان في القوت الداري ضمي عزيزو أيني عاد بين موت في الشيطان ربا زيبزو انت يا جديدي انا ودي صفغن سلحي ربي سفغن سلحي عارف في خساين كنت نسلم تنبسي كنت نسلم تنبسي ماذني غدي جاك الحوت سوس فالسجات الزو أيني عدن بين موت في الشيطان ربا زيبزو تشفى نفس ميتني كادك وظني نثمني وظني نثمني الهوانا قلت يالك وما في فرشاني قماتي درجاني تيني كان جمعي تبسوط نفقا يثتيزي وزو أيني عدن بين موت في الشيطان ربا زيبزو
أي مغان ينومن إنهم نسبارة وكذا تسندك فوس المدن أين تحلى نستيدم أي مغان ينومن إنهم نسبارة وكذا تسندك فوس المدن أين تحلى نستيدم تيجي تنجار دي وضمن يطفي النفوس النكار أنفس نيت يدن يبوجي ناس يجومن أنفس نيت يدن يبوجي ناس يجومن
محبوس نفوس الناس يالنا ورخدي مالا دي برواكي نشكل أكنا دي سنادا لا محبوس نفوس الناس يالنا ورخدي مالا دي برواكي نشكل أكنا دي سنادا افدا غلني وسيني يغلي تفلي طلال مي غاس السدية ويم أهيتي القسام. Il est minuit dépassé de 27 minutes sur les ondes rebelles, les ondes de Radio Canu. On est déjà demain, mon ami. On est déjà demain. Oui. Voilà. Oui, David. Ali, là, je pose la question justement parce que tu l'as fréquenté à Matoub Louna, c'était le 22e anniversaire de son assassinat. Oui. Donc, qu'est-ce qu'on peut dire 22 ans après Gwanya Nen Azamoul Matoub Lounas? Chacun. Alors, moi, c'est dommage qu'il a perdu à maintenant 22 ans de sa vie. Il a eu le courage de faire ce qu'il avait fait. Mais à mon avis, le كان يحضر شطو حيمانيس العقلية له مازالت جرانا كرايث مازال جرانا مازال ديالنا نكون نبغى هذا ديالنا باش ني غيجا يحبس سكوين يخدم يحبس ذيك خاصو لما لكن يبغوا يديو ويبغون يهضر ويبغون ينطق أين يخدم يتمثل لا بروف ساكيم بارتو chaque année اسم كثير ذم قران يوذ ميس صباح قال لي غادي سانت اتيان خدم ناس تجميل تنجر دو فلور تو دونك روحا سي غرنوبل سبيسيالمون à Saint-Étienne pour assister et de Saint-Étienne au Radar de la guerre pour assister aussi à l'émission. Bon, Noël Lounès, c'était quelqu'un de très très courageux. Mais est-ce que c'est une zmaladini bli nous connaît akhlaq vrid Lounès nala parce que Tijmelil c'est bien beau aller pleurer le 25 déposer des fleurs chaque année. Voilà, mais moi je pense que les idées de Lounès dans les textes Lounès c'est bien plus que ça. Je suis entièrement d'accord. N'importe qui est sagien يزمر ديكار ثاني وي نخدم تجميل mais est-ce qu'il فهم فما عيشتي قعاش اسمها كني يخدم اين يخدم dans toutes les difficultés qu'il avait traversées dans Kenya, je l'ai connu parce que on a pratiquement le même âge. Alhamdoulilah, jamais succès d'un succès. Il y a eu toujours un courant qui passe Yarana. Mais par rapport à ce qu'il avait fait et tout, moi j'aurais souhaité que هذه حذر يمانيس وهذه قيمة ديالنا هذه عيش وكنا ديالنا غادي يفك شو يكسن شو يزمر هذا ديالو ثمر ثالي on a besoin de ces gens-là. Mais les gens comme ça généralement ils vivent pas. Voilà. Ce que je veux dire c'est que on l'a pas éliminé pour rien, voilà. Tu sais يزمر là en 2020 je peux fermer les yeux, je vais faire une chanson, pas un album. Une chanson, le lendemain, je serai buté. C'est très facile. Machin et tout. Ah non, il y a des chanteurs qui insultent tout le temps. Les lives, ils insultent tout ça, mais on ne les touche pas, t'inquiète pas. Mais oui, là où ça a la popularité, il peut rester tranquille. Mais le mieux, à dîner, à تخدموا, c'est المحاضرة. وكنا ترنوض أتخدم الزيادة.
هذا هو شو غير محسوب. C'est clair. Mais Luna Sinkini, c'était un copain. Younous, je me souviens plus, 84, 85. J'ai été le voir chez lui, Mohamed Qadim. Enfin, c'est une anecdote, quoi. Il s'est d'art. Mais comme j'avais pas le temps d'aller le voir la journée, je vais à 1h du matin. Attends. À l'Hqa, il y avait des petits jeunes, tête d'art, la famille de Nazat Oukham. Imagine. Il y a un pistolet qui est arrivé. قالوا الناس قضى ربنا يملا من تصني لي ينرجي مات ايش يدينا انا دوك لي ما دياسين في قاورنا نكاث البارود tu vois donc Ousmar voilà c'est voilà bon c'était lui Younes il est comme ça ouais تنمس دالي jamais تنسو bien sûr jamais au grand jamais نسو اشو نكخذ. Pas de souci. De toute façon, Dali, tu reviendras très prochainement. On va continuer parce qu'il y avait beaucoup de choses. Je voulais t'interpeller sur pas mal de choses. Malheureusement, ça a le work. Il n'est pas loin, il est à Saint-Étienne. Ça, j'évite les questions. Non, nous connaissons ça, le work. Ah nous connaissons ça, le work. Mais le problème. Il a qu'à chemin Saint-Étienne. Le voyage. Le voyage, voilà. Voilà, c'est le vin. Voilà. هذه يغال سيلفان دونك مازال خلاص عليه هكذا الكوال انت كرا اني دايني كوال ميدسقس اول تكرا ميدسقس ما قلاده تنمرتيني alors la guitare اولي مسفليذن وقبل اولي مسفليذن تيزليت سنكاروث واش نسرح on l'a choisi on l'a choisi non on n'a pas choisi eh ben on va la choisir مازمرا Ah, Dalil, vas-y. Celle qui a été demandée par beaucoup de monde. Je t'y ai vrida. Hein? Je t'y ai vrida d'adder. Je t'y ai vrida d'adder. Hey, Diner. Ta game, elle tourne tellement. والحمل هذا نعرفوها شنو غنيان ثاقي قاني مسفلين غنيان ثاقي وياض الويزة هي
Merci Ali. Merci à vous. Merci Ali. Oui, Fadela. Oui, Fadela, c'est le fait والدليل فاكرز ديال الدالي خدمه استجبيت ايماتو اسمي الفاز الفاز غلطة هذا كي غلط هذاك واش يدفع مليح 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 هي سور فيه هذا الدالي الفاز تعرف الفاز effectivement يحضر اساس النسا il va comprendre tout de suite que تواخدم في الناس الفلاس يعرفوا ربي mais par contre تعرف الفاز انا خدمت 179 يربح et que Lounas il a commencé à chanter en 1978 sauf que سميت انا خدمة كده الحسن وزيان tout à fait au départ le mot Elvez a remplacé Améroche. Tu vois, je fait Améroche. Le colon. Et avec le temps, avec tout ce qu'on a révisé, ينتقد الحسن يناد attends. C'est pas que je veux pas mettre Améroche, je veux mettre Elvez. Ça permet à ce que un poème comme ça, qui va s'adapter à tous les combattants, à tous les héros que nous avons. Voilà pourquoi on a mis Elvez, parce que dès qu'on cite un nom, dès qu'on cite une date, Et tu veux dire qu'il n'y a pas de date de péremption? Ben non, le combat intemporel. نخدم يتقرا ما يضحكوا كاين في 80 كان ذوك السفرو نقيب فينا ذي 80 قلاني مي 2001 لا وين وندار ما نعرفش. Donc au lieu de citer 80, il faut trouver un terme qui va avec et qui peut s'adapter à 2001, qui peut s'adapter à 2020 et vas-y, et vas-y, et vas-y. أتي دفن الجيل اللي تدون يرنا jamais تمت. Oui. Merci Dali. Voilà. Dali, on va finir avec les chansons. Salut, merci Dali, merci d'avoir accepté l'invitation. Merci de m'avoir invité. Tu me l'as dit très très prochainement. Et je remercie tous les auditeurs et ceux qui n'ont. Tant que tu avais tant mieux, à Oudoukane. Voilà, donc je vais lui faire un peu de pub. Hein. Ceux qui veulent programmer à l'île de Flaoun, à Madrid des Français, à Madrid Canada. La chanson. Je te fais de la pub. Voilà. Donc si vous voulez le faire venir, il est là, en pleine forme. Allez, et il va nous chanter la dernière chanson à Sagui Ali. امشي فضيله علي تلبير الفاز دات الجداد الفاز دات الجداد تلبيرتي تلبيرتيك الدالي يعطيك الصحة تلبيرتي الدالي مكترة إشرا الحباب إشرا قمدانان Karas, je ne suis pas un éléphant, mais j'ai une mémoire d'éléphant. اللي هو سلام دالي سلام تلويرتي أمنو غيتكمل Ah, voilà. Alors laquelle? Le dernier, un dernier pour la route. Vous connaissez le livre et le film? Un dernier pour la route. Oui, le livre surtout. C'est pas beau ça? Ne serait-ce qu'un couplet de sa chanson, et moi ça se fort bien.
Il a beaucoup aidé pour la formation du groupe Idflaoun en 1976. قرار اسمي سيدنا après. D'accord. Alors, si vous vous souvenez du groupe Isoules, Mouhskat Athlassia Forbert, qui avait une belle voix, avec Mouhawin, qui était un bon parolier aussi, Tariq Aït Habou, guitariste de Yidhir pendant 40 ans, qui était membre fondateur du groupe Isoules. Voilà des choses à révéler. ولا ضاع عليك راقي سماوان جروبي سولاس جروبي كفال فلاوان اجرا جوجوغن كو دي جينيراسيون دو النصليين رباح النصليين اللي ربين بابا c'était on a commencé l'émission par parler de ça de toute façon. Et j'ai voulu parler de Mouhskat Athlassia Forbert, quelqu'un qui a voulu faire, il a toujours fait des choses se goulisse. سنمرتي لك يا علي سنمرت الصمق ولا الصمق اولا قالوا قار ديون ومغارة كني يجرب يسني ولا يتوالي إنك خروين أي خدمة الشغل que ce soit un artiste, que ce soit un homme politique, que ce soit ce que tu veux. Inek, s'il a tout de suite l'esprit, il fait de la chanson. On aurait créé un parti politique dans le but de gagner de l'argent, il ne réussit jamais. Jamais. Non, mais. Et Mouhskat, ce qu'il avait fait, c'était pas pour gagner de l'argent. À preuve, 40 ans après, j'en parle. Ouais. Je vous remercie. Les gens de l'ombre, Moussa, Mouhia, Moussa Abdelkader, oh là là. Moussa, oui. On est Moussa Amtian, en plus. Un très très grand chanteur. Oui, monsieur. Très grand artiste. Tout ce qu'il avait fait. Alors, Moussa Amtian. Ouais. Très grand artiste. Mon petit cousin. Ouais. سنمرت علي. Voilà. سنمرت نون كون ودي سمح سيسن. Salut à nos amis. On va les saluer. Après la chanson, on va saluer beaucoup d'amis qui sont là. Nos amis berbères du Rif. Zernennar. Boalem et puis Mohamed. Ouais. De toute façon, ils s'appellent tous Mohamed, donc je ne me rappelais plus, mais j'ai dit au pif. Mohamed. Merci Fadila. سلمرتي سلمرتي كدالي سلمرتي وانا الكل تجي والتلوث روح لي هنا الفز باش جلاد معاذ ربي سلمرتي روح لي هنا
t'inquiète pas, tu sais, t'es toujours bienvenu. On espère te voir prochainement en spectacle à Lyon. D'avoir pensé à moi. Mazal Kharaz, prochainement on te verra à Lyon. Et puis une grande pensée à notre ami Seham Stiti, qui est actuellement en souffrance. Elle est malade, donc une grande pensée à elle. La cagnotte est relancée à Dali. Voilà, la cagnotte est relancée. Et un petit message juste à ses amis artistes que je trouve très discret. Et je pense qu'il y a un manque de solidarité au niveau des artistes. Et je voulais leur lancer ce message. La première fois, c'était bien passé à Dali. Très très bien, mais il y a beaucoup d'artistes, ils sont dans le paraître, malheureusement quand il faut être solidaire de la famille artistique, ou le chefin. Donc je tenais à leur passer le message comme ça, ce serait peut-être le moment de vous réveiller. Merci à Dali. Voilà. Que j'ai connu, Snarvavas aussi. Et moi, c'est oui. Vous parlez de cagnotte. Moi, je ne suis pas dans la possibilité de mettre. Non, ماشي يدير من داليا. Au moins, partage نرى سواوال. أفي دندرة نغدا جيليون. Ce que vous ramassez, vous lui envoyez. Merci beaucoup. Non, même soit Walken, tu vois. Une cagnotte qui a été faite au Sénégal en 3-4 jours. Même pas 24 heures, c'était réglé. 12 000 euros. Après, ils l'ont. Mais non, la cagnotte a été annulée. Il manquait des documents. Il manquait des documents pour sortir l'argent. Donc, du coup, ils l'ont fait sauter, mais il y a une autre cagnotte qui est repartie. Actuellement qui oui, je te visais pas d'aller, je sais que tu fais partie des artistes non, je voulais le dire aussi, des artistes comme toi, Khalid et d'autres qui sont toujours là quand on les sollicite. Il y en a d'autres, attention Glenn, donc ils se reconnaîtront. Voilà, au moins Adaoun Ken Swawal avec une on va faire une émission spéciale. Là, Machida Wala Dalé, les gens les grandes gueules. Des grandes gueules chanteurs. دالي لا دنوا على السوجي ذاكي ماشي ذا هو اللي كان بيان سور حوايج يزري حوايج تداول الناس حوايج معاونه فوالا دون لورجونس الى طلبتها سي ليكستريم اورجونس طلبتها اوكي الاعمار طلبتها الي دون il est malade, il est très malade. Ben, je l'ai vu il y a quelques mois. Très bien. Oui, je l'ai vu il y a quelques mois. Il a même été hospitalisé. Mais Gomen Safnirfis. Ben voilà. لأنه يظهر وكيل الأعمار كيف situation très difficile. Voilà, on va finir à Dalila avec ça. تنوية عليه, merci. Chanson, je suis sûr que elle va te plaire. C'est peut-être la mieux. Allez, on y va. Allez, envoie. دليل Oui, aussi bien, t'inquiète. دليل Merci à tout le monde. Celles et ceux qui étaient à l'écoute. C'est parti. La chanson s'intitule Slam Flawan. يا باشي تفنون إذ الستور سكرتي ناس يا باشي تفنون المشوار وضال وضال نركد قدرة عليا نجلد السوينين ساعة يكون وين يدي سلم المشوار وضال وضال نركد قدرة عليا نجلد السوينين ساعة يكون وين يدي سلم أبريزنا أخيرا يا راشي زفلاون أبريزنا أخيرا يا راشي زفلاون
la la la